ڈی پی او لیہ کامران احمد صاحب، تہاکوں لیہ دے وچ آوݨ تے اویس ملک دل دیاں اتھاہ گہرائیاں توں welcome کریندا ہے۔ لیکن میں ڈی پی او لیہ چاچو علی وسیم گجر کوں التجا کر کر مر پیاں، اوں میݙی ڳالھ کوئی نی سݨی۔ تہاکوں وی استدعا کرینداں کہ تساں میݙی ڳالھ سݨو۔ عام بندے دی ڳالھ ایویں عام بندہ نی سݨدا رہندا۔ اعلیٰ حکام سݨ گھتن تاں کم تھی پوندا ہے۔ میکوں مسئلہ کیا ہے، میں تہاکوں کیوں منتاں کریندا ٻیٹھاں؟ میں ہک موذی مرض اچ مبتلا ہاں، جیندا بون میرو ٹرانسپلانٹ تھیوݨا ہے۔ اساں غریب بندے ہاں، ساݙی جان کوئی نی۔ تقریباً 90 لکھ دا خرچہ ہے۔ جیڑھا تساں اعلیٰ حکام سݨ کے سارا کم تھیسی۔ بھاویں تساں ہک نہ ہو، 10 ڈی پی او چینج تھیوو، میں ساریاں کوں ترلے پیندا رہساں، کیونکہ میݙا زندگی دا سوال ہے۔ متاں تیکوں پتہ نہ ہووے، میں انسان ہاں تاں کہ ربڑ دا بݨا ہویا نہ۔